بدنا توجا ماشي وتوجا يوم بدنا توجا او لا بسال احكم ديها او كم ديها كيرا كلا يسوغنا قيرا بدن لي ما فهم ما ني ولا نكل لهدو وين شيخ كو عدايه نكل لهدو نكاسو بان نهايه سن كا كاسو ودد مي كاسو ودد كاسو ودد كو عدايه وان عاديه لكن لا بصالح يو ان مي كاما ورك كلا ما مغعش ما حل بان هبل قرن قرن بو مغعش مغع نوعاس هبل قرن لبحي سيدي دمرك وي وحوي كاس واتوغي موبيلا ماشي لو حيدا بان ليري een wixii oo dhan waxa la rabeeyeen barka dadka laga saaro barka waxa ku dhaqtar kaaga iskaga jir dhaqtar ku imiga een u jooga barka waxa ma qabo een waxa weeye een Soomaali qaar baa waxay raadaan anaga feerkan cidiga naga ma horeyso nimba laga hay feerka cidiga ma horeyso hay wuxuu ru feerka ana ugu horeeyay wuxuu ninka feerka markii waan ku dhuftaa dhulka cidiga ma horeyso marka waa sheekay jirtay dhimaa hata lifted way aan ku noqdo marka een balaan falanqeeyo qodobkaas marka balinta ee umay wax yar baan ku daray aan qaran baa la sax qolada een xisbiyada aan u sheegay fariintan hal la gaarshay warni maashi doorasho kama muuqato ninkana doorasho qaban maayo waa boqol jeer baan idin sheegay mala qalbiga ka wasan tiini mala dad waalan baa tiino bila handicap وده هندي كاب بيت دورش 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 عالم بلو دور ديسا عالم بلو دور ديسا مير عمر يسان مو جدي عين كدورش هذا اللي ديدي محاد دورش من كان اللي برلمان كمان حرا يلا قفري حالي تبع المغرب وحي سوي هذه حسبي قارك كم ذا حلبانة كل مية وحل اللي برلمان كمان لحرو برلمان كنا وقولها شرع عدة تنتوي هدي برلمان كلا حرو محمد كان ماشي نو يلا محي نو يلا ما ورلون بينش كتيرنا ما إسلامون بين ملكو شرنا مع الرأس اللي حلي وردية ما فيصل كي كلا يسوقنا كل با بور ما قبناه مدبان ذي الشيء سمرون حل بان نذا ذي قرط وابل الدلمية والجوري جبوي يا تحت نكي عاي هو يلا ذي جبوي يا هاي أسيرة هاي بكون وأنا عسر النمو إن قفر يركي سلقو عايو ود لا يجوز من الدين صمت قرن وايو إلهي سبحانه وتعالى سورة الحجرات إلا ده إسلامين نسونا وار كتابك القرآن كامي مي كتابك أوكي كتابك هل كم بويا لوريا كوي نا عسوريين تاه آن إكاد أوكي وحوي إلهي سبحانه وتعالى وحو اللي يا أيها الذين آمنوا إنا خلقناكم من ذكر ونصى وجعل لكم شعوبا وقبائل لتعرفوا waxaa weeye een anagu gabooye waa dad sharaf leh aan u aragnaa hadda idinku kulba caayisaano hebel baa hebel dilay waxa ka sheekaynaysaan gabooye waa dad sharaf leh shaashada garaac shaashada garaac een waxa weeye reer walbana dumar bay ka qabaan ogaadeen bay ka qabaan majeerteen bay ka qabaan harti bay ka qabaan isaaq oo dhan bay ka qabaan hawiyay ka qabaan hawiyay la dhashayba hawiyay gabooye way wada dhasheen marka waxa weeye taa marka intaan kaga tago ninkaas waa la caayay waana iska celiyay ninka waana dulay maadaama ninkaas dulmi lagu soo doonteena qofka dulmiga wada wax maga uu leeyahay ma jirto maadaama qofka uu nasab caayay oo deylkaha laga daadiyay ilkaha laga daadiyay saddex foodoodna waa laga jabiyay waana la dhabay waliba waa la dhabay ha way qodobka intaasan ka baxay waan ku soo noqon doonaa way waxa kaloo rabaa inaan ka hadlo een ilaa xalayto baraha bulshada waxa haystay nin oo ka tirsan beesha ogaadeen kana sii tirsan kooxda la yiraahdo team Kastumo team Kastumo oo Nairobi jooga anuu tiim Kastumo aan waqaana ha to kooxdaasoo loo yaqaano tiim Kastumo ayaa wiil magaraasahay Soomaaliya ma jeerteena kuukuyo soo kaxaystay tiimkaasoo kulaha war Kastumo la dhaa Kastumo soo qara tiim Kastumo waxay u soo kaxaystay wiilkaas uraagadii ee kuukuyadii ee kuu kale jaalowadii
كوبي توبانين ايا ويلكا يرى مسكينكا كو غوبتي هلكي بي كدلي ولي مدقونيمودودا عدينتينا واي دوبن براها بلشدنا دادكي بي لوداغي ورنكا هداب ادشين محاو سو دوبتي وقايدانو عقل مليدين عقل مليدين كينيانا ولا يتكرريا توس بالي تيم كاستوم وركينيا ولا غريا ريركن ريركن واه كبري ومدي الصوماليات هبن برن عده قبصانيا هبل بوعاي عينكن وريقف ابن ادم ما نور بدد انت لعاي شومد قف قف كشرف بدن ما جرو فالكاس وانا وان عباريني ارينتا ما حا لوغا هادليا ادو ما حا دو هادليسا وا لاغا هادليا وا لاغا هادليا ما نور بو وحاد ادو هرغيسا وحا كدعاد فلنقيسا ما حدو ديسا فلنقان جلي هو من دكان سو قبانيا سو قبصدا كاليا فلنقيا اوغادين مانتا كرباش ما حا لوغا هادليا ولا تاغي وبل دكان عوانتا انت ددلين ما حا نوو بيسي ما حا نوو سو دوبيسين هدا درتان انا كاد نينا ذلكينا انت دشين ايا سو دوبتي وبراي برشدا كانت او قال لك ما حا دوغا هادليسا ولا غا هادليا هبرتا وشك سو ما قر كيني انا ادو مليدو أدون أدون دلي باتنيو وحباشي قميستو تذكر الصوماليات محاميش اللوسمي ماش مالي تشتر أرواكو سلامة موليدو صاحب أرواكو سلامة وواكا قادي سولو هذا سولو هذا هاي سلامي سلطان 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 ما أنت اسكو فريسا ها مي وحبو حقا لقالي سولو تحلق قرنين ماي دي واد فيري واد فلانقين كريسا لملاحن مدة ذكرت تجروب كاسي جروب ويا وقاعدين نقبيل ويا ما قرأت. so وين أتكلم قرأت تورتا إن تيم يا قبيل إن أتكلم قرأت تورتا قبيل بدوك فيسا الله أصعد الجروب بعد قبيل أوك فيسا مركز صوت عندي أرن قاسي وأرن يقرأ بدي هاي بعرق يلا مغطى ما قرأت. واي إن هذا ريو بدي نمكو واي ريو بدي. نمكو قاعدين ويا لما أنتوا قاعدين ويا لكن دوا جروب دي. هرتين أنا متى أقول شيء يا معناها نمك نورتها دليلها أذكر ليسا ما ما هبين موقف كبار عشان هذا موقف كتضبع هذا سيدا كوس بيجي شو ما تكلم هذا اللي افترضوا نينو ضيعت هاي ما هاي الدول متاعي تمام نمك دليلها عدو البر دليله ولا لا هاي ضد له فيران لا عيال السوق لا هي مشرتو عيال السوق يعني أنا والله أنا هذا ذي خصوصا فسحانه أو يكون دباعتيا وهم كان تلاصوا فرسان هذا ويسحين arinta sumarin garab meen qonaysa hadii aad ku yidhi waxaan yihiin hadda adiga aflaga doonahay moogta waa ay timisay ogaadeen waa doqan waa xoolo blaayad ku haysay ma garatay soo sa wax looma falanqeyo suuda marka dib u soo qof dhira warnu dhigaysan doqmin baa tiina meesha iska bax ruuxan awanta awantu dhashay baad niyo la yaban سلطان مولودو في العقبة سيدة فرنقات رجلوا عواوي عقلي ما شو مرهبا أنا كاهر ويدي أنا كاهر ويدي قرمو ذو واحد يلوك هذي إنا هذا ما أقول لك مولودو كسع بوضع كسع تانكي أورتاني نيكي هذا ذو يميل بقاح لغسنا ما قرنا يتهاوى تاس لكيس إنا هذا نمان كاس نيكا قرعي ويومي كو قرعي أورتاني يوسف وقالين نحو أيوة ضد صومالي لكن تسكن قلت كالسمين هي هلا قبطو dhalinyartan meesha runta loo sheego arrinkaasi arrinkaa dhalinyaradu geysay haday ogaadaan ka hadlaan oo ay yiraahdaan ogaadeen kiba weyna in bari minka in aqaafu la rabil caalamiin wax xaqad bay haday yiraahdaan waa garo qabiil looma saari karo laysa haday ogaadeen ka aamusay arrinkaasi dad ogaadeen waa kuwa socdaan way yirkaasi soo xagartay ma kama hadlo qof ogaadaan ka hadlay ma jira arrinkaasi soo xagartay ma marka ninka hartii lagu garaacay ee Nairobi ee maxaa ku raadaa wadalka ayaa maba yahay mataqaayada quraanka ahayd ogaadeen wax badan baa sidii ariga loo iibiyay ha dad kale adigu niyo wiil waxa tahay saaqa maxaa meesha ku soo gelinaya doodo noocaas ee TikTok miyey tahay laamis oo wax sax in aadaro TikTok qolo aan la falanqayn karin qolo kale falanqayn kale ma jirto qolo kasta habeen iyo maalin baa isaaq iyo Soomaaliya la falanqaya
او سيدو دو لو فرقيا محمد ابي بكالي ني سوغان لان بكالي صح هي سيده ان هذا وها عيد ولبا لا فرنقين كرا عيد ولبا با لا فرنقين كرا حربا او تاي قولك اديغا له قفكا دونتا فرنقين كرا سومالي باتا وخي سومالي